يا أيها النبي حسبك الله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ماه ربيع الأول دا دوسرا خطبة جمعة المبارك ہر طرف پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد آمد دے ذکر نے تے میں بھی اس طرح جھڑیاں لاواں کہ حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں، جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا، حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا، اللہم صل علی محمد وعلا وعلا آل محمد وبارك وسلم صل علیہ. حمد ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دی قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ماستے، میرے پیارے پیارے بھائیو، عزیز ساتھیو، محسن دوستو اور بزرگو اور سننے والی عزتہ والی روحانی قابل صد احترام ماؤ معززات بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڑھا اتمل بیٹھنا خطبہ جمعۃ المبارک دا سننا سنانا اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. پیارے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنے نو، حضور دی بعثت نو، میرے نبی جی دے مبعوث ہونے نو، اج کل ہر مسجد اندر تقریباً بیان کیتا جا رہے ہیں، مگر اج دے خطبہ جمعۃ المبارک اندر میں اختصار نال بیان کرانگا کہ صورت بھی با کمال سیرت بھی با کمال اصحاب بھی بے مثال کتاب بھی بے مثال ازواج بھی پروقار معراج بھی لاجواب میرے نبی جی دی ذات جئی کسے دی ذات نہیں سن دی بات جئی کسے دی بات نہیں
اج قرآن و سنت دے موتیاں دی لڑی میں کچھ اس طرح پرون لگیا کہ جدا عنوان ہوئے گا نفیس ترین ذات میرے نبی دی، نفیس ترین بات میرے نبی دی، میرے نبی جی دا درمیانہ قد نفیس ترین، حضرت دیاں گھنیاں زلفاں نفیس ترین، سونے دا سرخ ہلا ہلا نفیس ترین، میرے محمد دی چال تے ڈھال نفیس ترین، اللہ اللہ جویں چاندی نال ڈھالیا ہوئے سونے دا سفید تے چٹا اور سونا رنگ نفیس ترین، میرے پیارے پاک پیغمبر دا پسینہ کستوری نالوں ود خوشبودار پسینہ نفیس ترین، سیدنا صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہون، میرا سونا محمد سر تے جناب ہاتھ پھیرے تے پھر میرا محبت دا وجدان بولے، میرے پاک پیغمبر دا یاد مبارک ہاتھ مبارک نفیس ترین، جڑے سر تے او پھریا او سر ہو گیا نفیس ترین، اللہ اللہ پیارے صاحب دا ایویں جناب میرے نبی جی دا وضو فرمانا نفیس ترین، حضرت صاحب بن یزید دا وضو دے قطرات جو کہ پانی وضو دا بچیا ہویا نفیس ترین پانی، اس پانی نو پی لینا نفیس ترین، حضرت صاحب بن یزید او لے کے جڑے جس کنڈ مبارک دے پیچھے کھڑے ہوئے او پیٹھ مبارک نفیس ترین، اللہ اللہ سونے صاحب دا بیان کہ کندیاں دے درمیان ایک فاختہ دے انڈیاں دے برابر مہر نبوت، او مہر نبوت نفیس ترین، پھر میں انج کیوں نہ آکھاں کہ سونے دی ذات جئی کسے دی ذات نہیں، حضرت دی بات جئی کسے دی بات نہیں، میرے نبی جی نو اللہ نے ہر شے نفیس ترین عطا فرمائیے، جیڑا میرے پاک محمد دے نال جڑ گیا او تے نفیس ترین، تے جیڑا سونے محمد دیاں نفیس ترین چیزاں نو نہ مننے او بندہ ہی خبیث ترین، پھر اس طرح کیوں نہ جڑیاں لاواں میرے جد الاستاذ فضیلت الشیخ وکیل صحابہ حضرت مولانا قاری عبدالعفی صاحب فیصل آبادی جڑیاں لاندے نے کہ چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا، چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا، میری اکھیاں دا نور نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں او دی شان دا، اس دی جتی تو پگ میں وارا اجن حق ادائی، اس دی جتی تو پگ میں وارا اجل حق ادائی، ساری جماعت خیش قبیلہ نال بینا بائی، اجے لتھا نی چاو میرے سونے ویرا، اجے لتھا نی چاو میرے سونے ویرا کوئی نہیں او دی شان دا، چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا، نعت نبی دی پڑھتا پڑھتا جے کر میں مر جاواں، کون آکھدا جی نعت
نعت نبی دے منکراں نعت نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں قسم خدا دی سو سو واری رب دا شکر مناواں بن قاری دی گل ہوئے رب دا فضل بن قاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں او دی شان دا چن میرے حضور مننا بے گا ضرور کوئی نہیں او دی شان دا میرے نبی جی دی ذات آلہ حضور دی بات آلہ میرے نبی جی دا اخلاق آلہ او تانو سناواں سنن ابی داؤد دی روایت صحیح سند نال موجود ہے میرے اور تواڈے پیرو مرشد آمنا دلال عرب در یتیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ما من شیء اثقل فی المیزان کوئی بھی میزان اندر سب تو بھاری چیز ایسی نہیں ہے کہ جو قیامت والے دن ترازو تے اللہ تولے گا اللہ اللہ سب تو زیادہ وزندار چیز کیڑی ہے فرمایا مل حسن الخلق چنگا اخلاق اچھا برتاؤ حسن سلوک سارے نیک اعمال نالوں بھارا عمل ہے اللہ اللہ ایک اور سن نبی داؤد دی روایت ہے میری تیری امی امی عائشہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی نے کون عائشہ میری تیری امی عائشہ امی عائشہ صدیقہ عائشہ صدیق پیو دی صدیقہ دھی عائشہ مہاجر پیو دی مہاجرہ دھی عائشہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ دا بیان ہے کہ میں حضرت کولو سنیا ہے آپ فرما رہے سن کہ مومن بندہ اپنے اچھے اخلاق دی وجہ تو ایک بندہ جڑا تہجد گزارے ایک بندہ جڑا روزے رکھنے والا ہے پیاری ماں جی فرماتیاں نے حضور کولو میں سنے کہ او بندہ جڑا اچھے اخلاق دا مالک انہوں اچھے اخلاق دی وجہ تو اللہ سنا روزے دار تے تہجد گزار دے برابر ثواب عطا فرماندا ہے سبحان اللہ سبحان اللہ پھر من سونے دی ذات جئی کسے دی ذات نہیں حضرت دی بات جئی کسے دی بات نہیں اللہ دا قرآن بولیا ہے فرمایا نور والقلم وما يسطرون ما أنت بنعمة رب بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم اللہ اکبر اللہ اللہ پھر میرے ویر اللہ دا دوسرے قرآن دا مقام اللہ دے قرآن دا دوسرا مقام سماعت فرمانا ہے فرمایا وما ارسلناك الا رحمة للعالمين فرما دے نے سونے او وما ارسلنا کا اسی توانو گھلے ہی نہیں ہے اسی توانو مبعوث ہی نہیں فرمایا ہے مگر کی بنا کر کے رحمت للعالمین اللہ
اللہ سونے فرماندے نے اسی تانوں جہالا واسطے رحمت بنا کر کے مبعوث فرمایا ہے، پھر مان کے نفیس ترین ذات میرے محمد دی، نفیس ترین میرے پاک محمد دی صلی اللہ علیہ وسلم۔ میرے شیخ نے اس طرح جڑیاں لائیاں کہ سید کونین داتے جاگے اتے چھا گیا ہے، سید کونین داتے جاگے اتے چھا گیا ہے، جگان دائے پیر پورے جگنوں جگا گیا ہے، سید کونین داتے جاگے اتے چھا گیا ہے، سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی، سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی، پیر میرا پتھراں نوں کلمہ پڑھا گیا، جگاں دا اے پیر پورے جگ نوں جگا گیا، نبیاں دے وچوں اچا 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 شان ملیا، اخلاق سونا جس نوں قرآن ملیا، کیسا سونا شان ہے سارے نبیاں وچوں، اللہ سونے موسیٰ نو معراج واسطے کوئے طور تے بلاون تے اللہ اعلان فرماون فخلع نعلیک، فرمایا اے میرے پیارے موسیٰ لاڈ اپنی جگہ تے، مگر لا اپنی جگہ تے، قانون اپنی جگہ تے، لاڈ کیے، فرمایا وکلم اللہ موسیٰ تکلیما، پیارے موسیٰ دے نال اللہ کلام فرما دے نے، اے تے ہو گیا لاڈ تے قانون کیے، فرمایا فخلع نعلیک، میرے پیارے موسیٰ اپنے جوڑے اتار کر کے آنے نے، اللہ کیوں جوڑے اتارنے نے، فرمایا لک بالواد المقدس طوا، اے وادی مقدس اے پاک وادی اے پاک جگہ اے، تھے آنا اے تھے جناب جوڑے اتار کر کے آنا اے، ہم میرے نبی نو اللہ نے بلایا ستا اسمالا پار بلایا، اللہ اللہ کتھے تک، فرمایا عند سدرت المنتہا عندہا جنت الم مأوى، جنت المأوى تک اللہ لے گیا، اللہ نے انج کدرے بھی نہیں فرمایا، اے میرے پاک محمد جوڑے اتار کر کے آنے، بلکہ اللہ فرما دے لے میرے سونے محمد آ جاؤ ستا آسمانا پار آ جاؤ سنے جوڑے آ جاؤ، اللہ دسنا کی جانے، اللہ دسنا چاندے نے بس میرا محمد صرف میں اللہ تو تھلے، باقی ساری کائنات میرے محمد دے جوڑیاں دے تھلے، سبحان اللہ سبحان اللہ، اجے بھی کوئی آکھے جی شان مصطفیٰ بیان نہیں ہندی، اللہ اکبر، اللہ اللہ، اس طرح سناما کہ نبیاں دے وچوں اچا اچا شان ملیا، اخلاق سونا جس نو قرآن ملیا، بھلی ہوئی قوم تائیں سدھے راہیں پا گیا، جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا، الم نشرح لک سینا پیر دا ودھ کستوریوں پسینا پیر دا، اللہ دا قرآن بغیر اللہ دے قرآن دیتے بات ہی نہیں نا، اللہ کریم نے فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک،
الله اکبر علم نشرح لکو سینا پیردا ود کستوریوں پسینا پیردا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا وضحا واللیل اذا سجا نا ودعك ربك وما قلى وللآخرة خير لك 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 خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى مدلی دے جڑ جڑ یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے مدنی دے جڑ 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 چاہے پیارے ابو بکر ہون چاہے پیارے عمر ہون چاہے میرا عثمان ہوئے چاہے پیارے علی ہون چاہے حضرت طلحہ و زبیر ہون حضرت سعد سعید ہون حضرت حسن و حسین ہون حضرت معاویہ ہون جڑے بھی میرے پاک محمد نال جڑ دے چلے گئے اللہ اولاد جنت واجب کردا چلا گیا سبحان اللہ پھر اس طرح کیوں نہ جھڑیاں لاواں کہ مدنی دے جڑ جڑ یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بن کے رسول آیا کل جگ دا ورفعنا لک ذکرک دے اعزاز سونا پا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سونے دی ذات جئی کسے دی ذات نہیں حضرت دی بات جئی کسے دی بات نہیں نفیس ترین ذات میرے نبی دی نفیس ترین بات میرے نبی دی مسلم شریف اندر روایت موجود ہے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مٹھڑے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی پیارے پاک پیغمبر دی عدالت اندر حاضر ہوئے عرض کر دینے اللہ دے رسول جناب پریشانی دے عالم اندر حاضر ہوئے کہنے نے اللہ دے رسول میں اپنی امی محترمہ نو اپنی والدہ ماجدہ نو دین اسلام دی دعوت دینا ہے کہنا اللہ تے او دے رسول تے ایمان لے آؤ میں بڑا سمجھاندا ہے مگر میری ماں نہیں سمجھ دیئے مگر آج تے حدی ہو گئی ہے کہ میں جناب رمی جی نو دعوت دے رہے ہیں مگر ماں نے تو آڈے بارے اندر ایسے برے کلمات بولے لے جو میری طبیعت تے گران گزرے نے جو میں نو گوہرا نہیں نے کہ میرے سامنے سونے محمد دی شان اندر گستاغی ہوئے نینو گوارا نہیں ہے کہ میرے پاک محمد دی شان اندر حضور علیہ الصلوۃ والسلام دے مقام اندر ذرا بھی فرق آوے مینو گوارا نہیں کہ حرمت رسول پامال ہووے اللہ اکبر اللہ اللہ سیدنا ابو ہریرہ عرض کر دینے اللہ دے رسول میری امی واسطے دعا فرما دیو اللہ میری امی نو بھی ہدایت عطا فرما دیوے میرے سونے محمد لے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما پیارے پاک پیغمبر نے او سونے گورے گورے ہاتھ آسمان بننے اٹھا لے عرضاں لاندے نے اللہم اہدی ام ابی ہریرہ اللہ اللہ میرے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرمائے اللہ اللہ پیارے ابو ہریرہ فرما دے نے
میرے پاک محمد دی دعا جے تک مینو یقین ختم نہیں ہوئے گی، میرے سونے محمد دی دعا ہاتھ تھلے آون تو پہلے پہل اللہ نے میری ماں نو ہدایت دے چھوڑی ہوئے گی۔ اے پیارے ابو ہریرہ دا تخیل ہوئے گا نا، اللہ اکبر اللہ اللہ۔ پیارے ابو ہریرہ نے دعا کروائیے، جاندے نے جلدی نال اپنے گھر تے گئے، انہیں دروازہ کٹ کٹ آیا، اللہ اکبر اللہ اللہ۔ اندروں جناب پانی دے گرنے دی آواز آ رہی ہے، سیدنا ابو ہریرہ فرما دین، مینو لگیا میری امی غسل فرما رہی نے، اللہ اکبر اللہ اللہ۔ پیارے ابو ہریرہ فرما دینے کہ مینو میری ماں کہندی ہے ابو ہریرہ ذرا ٹھہر جا ٹھہر جا، اللہ اکبر اللہ اللہ۔ ماں نے جلدی نال غسل فرما کر کے اوڑھنی اوڑ کر کے جناب دروازہ کھولے آئے، اللہ اکبر اللہ اللہ۔ تے دروازہ کھول دیں میرے پاک محمد دی کیسی ذات آلائے، دروازہ کھول دیں ماں بول اٹھ دیئے اشہد اللہ الہ الا اللہ اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد رسول اللہ۔ ماں نے کلمہ بول سنایا، اللہ اللہ۔ پھر مل سونے دی ذات جئی، کسے دی ذات نہیں، میرے پاک محمد دی بات جئی، کسے دی بات نہیں، حضرت دا بولنا اللہ، میرے نبی جی دا مسکرانا اللہ، کسے بات تے غصہ کرنا اللہ، میرے نبی جی دی ہر ہر ادا اللہ، میرے نبی جی دا اٹھنا اللہ، سونے دا بیٹھنا اللہ، میرے نبی جی دا کھانا تناول فرماونا آلہ ہے، میرے نبی جی دے کسے جلاب مشروب نو نوش فرماونا آلہ ہے، حضرت دی ہر ہر ادا آلہ۔ پھر مل سونے دی ساتھ بھیلا رہے بے، میرے پاک محمد دی بات بھیلا رہے بے، ذات جئی کسے دی ذات نہیں ہے۔ اللہ اللہ۔ مسلم شریف دی روایت ہے، زماد ازدی نامی ایک بندہ ہے، اے جلاب با نظر بد تو دم کرن والا ہے، جنو اے دم کر دے وے انو اللہ شفا عطا فرما چھوڑ دے، اے جلاب انو پتا چلے محمد نامی بندہ ہے، او دے تے کسے نے جادو کر جوڑے ہے، انو نظر لگ گئی ہے، اے جلاب آندہ ہے تے خیر خواہ بنے آیا ہے، کہتا ہے محمد مینوں پتا چلے ہے تینوں جناب نظر لگ گئی ہے، جادو ہو گیا ہے، پتہ نہیں کیویں دیاں تو گلاں کرن لگ گئے ہیں عجیب عجیب۔ اللہ اکبر اللہ اللہ، معاذ اللہ کہنا تے نہیں، لیکن جناب اللہ اکبر، کہ تو مجنو ہو گئے ہیں، پاگل ہو گئے ہیں، دیوانہ ہو گئے ہیں، معاذ اللہ، العیاذ باللہ، استغفر اللہ۔ اللہ اکبر، تے میں نا دم کرنا جاندا، میرے کولو دم کروا لے، تینوں اللہ شفا عطا فرما دے گا۔ اللہ اکبر اللہ اللہ۔ پیارے پاک پیغمبر فرماندے نے، زماد ذرا ٹھہر جا، تیرا دم میں کرواندا، پہلے میرے کولو سن تے لے جو میں آکھدا، جو میں جناب اللہ اکبر اللہ اللہ آکھدے نے نا، لوگ کے پگلیاں ماردا ہے، اللہ اکبر اویاں تویاں بولدا ہے، میں اللہ سن تے لے میں آکھدا کیا، اللہ اکبر اللہ اللہ۔ مسلم شریف روایت ہے، پیارے پاک پیغمبر پڑھدے نے، إن الحمد لله نحمده ونستعينه، من يهدي الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ میں آکھداں
ਸਲਾਵਾਂ ਅੱਲਾ ਦੀਆਂ ਹਮਦਾਂ ਸਲਾਵਾਂ ਜਿਹਨੇ ਸਾਡੀ ਮਦਦ ਫਰਮਾਈ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਤਾਰੀਫਾਂ ਕਰਦੇ ਹਾਂ ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਅਸੀਂ ਮਦਦ ਤਲਬ ਕਰਦੇ ਹਾਂ ਉਹ ਹੋਈਏ ਜਿਹੜਾ ਬੇਰਾਹ ਰਵਿਆਂ ਨੂੰ ਹਿਦਾਇਤ ਦਿੰਦਾ ਹੈ ਉਹ ਹੋਈਏ ਜਿਹੜਾ ਚੰਗੇ ਭਲੇ ਹਿਦਾਇਤ ਯਾਫਤਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਗੁਮਰਾਹੀ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਪਾ ਛੋੜਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਪਾਂਦਾ ਸ਼ੈਤਾਨ ਹੈ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਲੇਕਿਨ ਮਰਜ਼ੀ ਔਰ ਮਨਸਾ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਦੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹਰ ਕੰਮ ਅੰਦਰ ਹੀ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹਦੇ ਤੋਂ ਮੁਰਾਦ ਇਹ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਜਨਾਬ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਅਸੀਂ ਗੁਨਾਹ ਕੀਤੀ ਜਾਈਏ ਫਿਰ ਅੱਲਾ ਜਿਵੇਂ ਸਾਨੂੰ ਗੁਨਾਹ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਚਲਾਏ ਅੱਲਾ ਜੋ ਚਲਾਈ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਅਜ਼ਾਬ ਕਾਹਦਾ ਦੇਗਾ ਨਹੀਂ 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 ਇਹ ਜਨਾਬ ਤਕਦੀਰ ਵਾਲਾ ਮਸਲਾ ਕੁਝ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੈ ਇਹ ਚਲਦਿਆਂ ਹੋਇਆ ਮਜ਼ਮੂਨ ਅੰਦਰ ਬਾਤ ਆ ਗਈ ਵਗਰ ਮੈਂ ਬਾਤ ਕਰਨੀ ਨਹੀਂ ਸੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਤਕਦੀਰ ਵਾਲਾ ਮਸਲਾ ਇਹ ਹੈ ਕਿ ਜਨਾਬ ਅੱਲਾ ਨੇ ਸਾਰਾ ਕੁਝ ਲਿਖ ਛੋੜਿਆ ਇੱਕ ਉਸਤਾਦ ਹੋਵੇ ਨਾ ਉਹਦੇ ਕੋਲ ਕਾਫੀ ਸਾਰੇ ਸਟੂਡੈਂਟ ਪੜ੍ਹਦੇ ਹੋਣ ਤਾਲਿਬ ਇਲਮ ਪੜ੍ਹਦੇ ਹੋਣ ਤੇ ਕਹੇਗਾ ਫਲਾਂ ਤਾਲਿਬ ਇਲਮ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਪਾਸ ਹੋ ਜਾਏਗਾ ਫਲਾਂ ਤਾਲਿਬ ਇਲਮ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਫੇਲ ਹੋ ਜਾਏਗਾ ਕਿਆ ਇਹ ਉਸਤਾਦ ਨੇ ਲਿਖ ਛੋੜਿਆ ਇਹ ਜਨਾਬ ਉਸਤਾਦ ਜਿਹੜਾ ਹੈ ਇਹ ਇਲਮੇ ਗੈਬ ਜਾਣਦਾ ਇਲਮੇ ਗੈਬ ਨਹੀਂ ਨਾ ਜਾਣਦਾ ਉਸਤਾਦ ਨੇ ਸਿਰਫ ਬੱਚਿਆਂ ਦੀ ਹਾਲਤ ਵੇਖ ਕਰਕੇ ਆਖਿਆ ਇੱਕ ਬੱਚਾ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਉਹ ਜਨਾਬ ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਏਗਾ ਪਾਸ ਹੋ ਜਾਏਗਾ ਅੱਛੇ ਨੰਬਰ ਲੈ ਜਾਏਗਾ ਤੇ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਜਨਾਬ ਨਿਕੰਮਾ ਨਕਾਰਾ ਹੈ ਉਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਫੇਲ ਹੋ ਜਾਏਗਾ ਉਸਤਾਦ ਨੇ ਉਹਦੀ ਹਾਲਤ ਔਰ ਕੈਫੀਅਤ ਪੜ੍ਹਾਈ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀ ਮਿਹਨਤ ਹੈ ਉਹ ਵੇਖ ਕਰਕੇ ਹਿਸਾਬ ਲਗਾ ਕਰਕੇ ਆਖਿਆ ਕਿ ਇਸ ਬੱਚੇ ਨਾਲ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੋਏਗਾ ਅੱਲਾਹ ਅਲਾਮੁਲ ਗਯੂਬ ਫਿਰ ਇਹ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਕਿ ਜਨਾਬ ਅੱਲਾ ਨੇ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਇਖਤਿਆਰ ਦੇ ਛੋੜਿਆ ਦੋ ਰਸਤੇ ਦਿੱਤੇ ਨੇ ਅਗਰ ਅੱਛੇ ਰਸਤੇ ਤੇ ਜਾਣਾ ਚਾਹੇ ਬੰਦਾ ਤਾਂ ਜਾ ਸਕਦਾ ਬੁਰੇ ਰਸਤੇ ਤੇ ਜਾਣਾ ਚਾਹੇ ਤਾਂ ਜਾ ਸਕਦਾ ਇਹਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅੱਲਾ ਨੇ ਇਖਤਿਆਰ ਬੰਦੇ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਦਿੱਤੇ ਨੇ ਮਗਰ ਅੱਲਾ ਨੇ ਪਹਿਲੇ ਹੀ ਲਿਖ ਛੋੜਿਆ ਅੱਲਾ ਨੂੰ ਤੇ ਪਤਾ ਹੈ ਨਾ ਇਹ ਕਿਸ ਮਿੱਟੀ ਦਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਹੈ ਇਹ ਜਨਾਬ ਨਾ ਫਰਮਾਨ ਮਿੱਟੀ ਦਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਮਿੱਟੀ ਦਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਅੱਲਾ ਨੂੰ ਤੇ ਪਹਿਲੇ ਹੀ ਪਤਾ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਕੀਦਾ ਤੌਹੀਦ ਸਾਫ਼ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਅੱਲਾ ਨੂੰ ਪਹਿਲੇ ਪਤਾ ਹੈ ਇਹ ਚੰਗਾ ਰਸਤਾ ਇਖਤਿਆਰ ਕਰੇਗਾ ਜਾਂ ਮੰਦਾ ਰਸਤਾ ਇਖਤਿਆਰ ਕਰੇਗਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਅਲਗਰਦ ਪਿਆਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਮਾ ਦਸਦੀ ਹਿਦਾਇਤ ਅੱਲਾ ਦੇ ਹੱਥ ਅੰਦਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹ ਸਾਰੀਆਂ ਭਲਾਈਆਂ ਅੱਲਾ ਦੇ ਹੱਥ ਅੰਦਰ ਨੇ ਹੁਣ ਜ਼ਮਾ ਦਸਦੀ ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਇਹ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ ਨਾ ਇਹ ਬੜੀ ਫਸਾਹਤ ਤੋਂ ਬਲਾਗਤ ਵਾਲੀ ਹੈ ਜੁਮਲੇ ਥੋੜੇ ਨੇ ਬਾਤ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਆਖ ਗਏ ਹੋ ਇਹ ਫਸਾਹਤ ਤੋਂ ਬਲਾਗਤ ਨਾਲ ਲਬਰੇਜ਼ ਇਹ ਕਲਾਮ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਸੁਣਾਓ ਪਿਆਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾਉਂਦੇ ਨੇ ਸਮਾ ਦਸਦੀ ਤੀਸਰੀ ਮਰਤਬਾ ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਹੈ ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਫਰਮਾਇਆ ਤੀਸਰੀ ਵਾਰ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ الحمد لله نحمده ونستعينه ونستعينه من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له میرے نبی نے کلمہ کے شہادت دی گواہی دینی ہے نا اللہ اللہ پڑھ دے میرے نبی پڑھ دے نے واشهد اللہ إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਜਦੋਂ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਨਾ ਇਹ ਵੀ ਨਾਲ ਨਾਲ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਗਿਆ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾ ਵਹਦਹੁ لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله سمع
ماں دس دی کلمہ پڑھ کر کے مسلمان ہو جاندہ ہے، پھر میرا دعویٰ یاد کر کہ حضور دی ذات جئی کسے دی ذات نہیں، میرے پاک محمد دی بات جئی کسے دی بات نہیں، حضرت دی ذات وی نفیس ترین، پیارے پاک پیغمبر دی بات بھی نفیس ترین۔ اللہ اکبر۔ آخری روایت بیان کریے تے اپنی بات میں اختتام تے لے آئیے، بخاری شریف اندر روایت موجود ہے، میرے پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی جی دے صحابہ ایک چودھری نو گرفتار کر کے لے آئے نے، تے آ کر کے مسجد نبوی دے ستون نال بن چھوڑے آئے۔ اللہ اللہ، صحیح البخاری اندر روایت موجود ہے، پیارے پاک پیغمبر ادا نام جناب سمامہ بن اسالے، اگر تلفظ نال پڑھیے نا پھر سمامہ بن اسالے، اللہ اکبر، یعنی دو واری سا ہے، اللہ اللہ، تے ساتھ بھی پیش یہ سمامہ بن اسال، اللہ اکبر، انہوں جناب ستون نال بن چھوڑے آئے۔ اللہ اللہ، پیارے پاک پیغمبروں آئے نے آ کر کے اپنی زبان نبوت وچوں موتی بکھیرے جے، پیارے نبی فرماتے نے ما عندك يا سمامة، اے سمامہ تیرا اج کل کی خیال ہے، ساڈے کول جو آ گئے، ساڈا اے سارا کریکٹر کردار اے ساڈا جناب، اللہ اللہ، ساڈا رہن سہن ویکھ رہے ہیں، اج کل تیرا کی خیال ہے، تیرا کی موڑ ہے، اللہ اللہ، پیارے پاک پیغمبر نو یہ جواب دیندا ہے، اوکھے بول بولدا ہے، کہندا ہے ان تقتلنی تقتل زیادہ، زیادہ نہیں، زیادہ والا نہیں تھے، بلکہ تقتلنی تقتل دمن دمن دم خون والا ہے، اللہ اللہ، دمن عربی اندر خون نو بولیا جاندا ہے نا، اللہ اللہ، تقتلنی تقتل دم و ان تنعم تنعم على شاکر، پیارے پاک پیغمبر نو عرض لاندا ہے، کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم، اگر تو مینو قتل کریں گا تے تو قتل کریں گا دادا من ایک خونی بندے نو جنہیں مسلمانہ دا خون بہایا ہے، اگر تو مینو قتل کیتا تے ایک خونی بندے نو قتل کریں گا، وَإِن تُنْعِمْ تُنْعِمْ عَلَى شَاكِرٍ، اگر تو چھڑ دیویں گا، اگر احسان کماؤ گے تو احسان دا بدلہ پا لوگے، اللہ اکبر، اللہ اللہ، اور بابا جی سمسام رحمت اللہ علیہ فرما دینے نا کہ کندہ سمامہ جڑا شہر مدینہ آئے، کندہ سمامہ جڑا شہر مدینہ آئے، سنا جا نام تیرا سڑ جاندہ سینہ آئے، تیرے نام تھی میں نو ڈاڈا آئی کین آئے، شکل نہ بھاوے تیری کال جا ساڑ دی، جوک حبیب والی سینے نو ٹھار دی، جوک حبیب والی، او میرے ویر، اے سمامہ اس شہر نو برا کرے آئے، جڑا شہر سارے دنیا دے شہران وچوں نفیس ترین، اپنے کولو کوئی بات نہیں ہے، اللہ دا قرآن فرمایا اللہ اقسم بهذا البلد وانت حل بهذا البلد، دوسرے مقام تے اللہ فرمان والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین، امن والا شہر ہے، امن والا، انہوں نفیس ترین آکھنا چاہید ہے، سمامہ بطور
ترین آکھ رہے اللہ کو اکبر اللہ اللہ ہے ایک کیڑے نام لو برا آکھ رہے جیڑا نام سارے ناواں تو نفیس ترین اللہ کریم نے یہ نام عرشاں تو رکھ کر کے گھلایا قرآن اندر چار مقام تے نام آئے فرمایا وما محمد الا رسول دوسرا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین تیسرا مقام فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد چوتھا مقام فرمایا محمد رسول اللہ اس سونے نبی جی دا سونا نام جو چار مقام تے اللہ نے قرآن مجید اندر ذکر فرمایا ہے اللہ اللہ ہے پھر مل کے سونے دا شہر سبلا شہراں تو لفیس ترین میرے نبی جی دا نام سارے ناماں تو لفیس ترین اللہ اللہ ہے ہن جناب پیارے پاک پیغمبر دوسرے دن جدو پوچھیا میں آئندہ کیا تھا ماما تیرا کی خیال ہے پھر تیسرے دن پوچھیا میں آئندہ کیا تھا ماما تیرا کی خیال ہے ہر واری جواب کوئی آندا ہے تقتلنی تقتل ذا دم و ان تنعم تنعم علی شاکر زد ایدی تے ترس آیا سرکارانو زد ایدی تے ترس آیا سرکارانو چڑھ دیو اینو حکم دے دیتا یارانو آپ صلی اللہ علیہ وسلم نے ریا فرما چھوڑیا ہے ہن مسجد دے قریب ایک باغ ہے تے اوتھے کھڑا ہو جاندا ہے سوچاں سوچن لگ جاندا ہے سوچاں کی اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑان دا اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑان دا دشمن تے انج کوئی نہیں رحم کمان دا نرمی اللہ اللہ دشمن تے انج کوئی نہیں رحم کمان دا نہ کردا ریا سختی او نرمی دکھام دا اے خلق گواہی دیندا اے احمد سچیار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی آیا میرے پاک پیغمبر دی عدالت اندر حضرت فرما دل سماما تینوں تے ہنے ہنے چھڑیا سی پھر مڑ کر کے آگے سماما عرض کردا اللہ دے رسول جدو تواڈے اصحاب نے مینوں گرفتار کیتا ہے اودو عمرے دی نیت نال میں چلے سا پیارے پاک پیغمبر ہن مینوں کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو ہن میرا اے جناب ہے اللہ اکبر اللہ اللہ پھر میرا دعویٰ من اللہ اللہ کہ سونے دی ذات نفیس ترین حضرت دی بات نفیس ترین صورت بیلا جواب سیرت بیلا جواب صورت بھی القرآن سیرت بھی القرآن صورت میرے پاک پیغمبر دی صورت آلہ حضور دی سیرت آلہ میرے پاک پیغمبر دی صورت بیلا ریب تے بے عیب سونے دی سیرت بیلا ریب تے بے عیب اللہ اللہ میرے پاک پیغمبر ساری دنیا تو اعلی ایویں نہیں اللہ دا قرآن بولیا فرمایا فبما رحمت من اللہ